سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. من محمد شکوهی‌یم، همکاریم صدف کوروش‌نیا اوتاق فرماندا. بوگونکو برنامه‌نی دوشنبه، 27 شهریور 1402-نی تهیه و سیزه ارائه وئریریک. بوگونکو برنامه‌میزین موضوعسو: دستگیرشدگان سالگرد انقلاب باید فوراً آزاد شوند. بو برنامه‌میزین اصلی موضوعسودور. حتماً سیز ده ائشیتمیسینیز کی، یوزلر نفری کی، 25 شهریور و 26 شهریورده جمهوری اسلامی توتوبدو. اونا گؤره بوگونکو برنامه‌ده بو موردده دانیشاجاغیق. آمما برنامه‌نین اول قسمتینده گرک بیر ایکی دنه فیلمه باخاق. همداندان دوننلری آخشام باشی همداندا تجمعات، اوچ یئرده تجمع واردی. باخاق گؤرک همداندا نه خبردیر، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. بلی، او فیلملر کی گؤردونوز، همدان دوننلری آخشام باشی ایدی کی، به هر حال، اوچ یئرده تجمع واردی، اکثراً جاوانلار ایدیلر. اوندان علاوه، دوننلری اوچون یکشنبه گونو یئنه شعاردهی‌های شبانه تهراندا، کرجده، گرگاندا، آملدا، تبریزده، مهمدیر، تبریزده ده دئیک، ادامه‌سی واردی، سالگرد انقلاب زن، زندگی، آزادی. تبریزده فعالین سیاسی موفق اولدولار مهسانین عکسینی نورافکنی یا پرتوافکنی کی دئییرلر، مهسانین عکسینی شهردارین ساختمانینین اوستونه وورالار و او بیر جالب بیر حرکتدیر. بو حرکتین نه شبیهین قراردی ارومیه‌ده ائله‌یه‌لر، ولی نظره گلیر کی، موفق اولماییبلار فعالین سیاسی. در هر حال، 25، 25 شهریوردن 26، 22، 27 شهریور کلاً اعتراضلار مختلف شکیللرده قالیر. خوب، بیلیرسینیز کی، بو اعتراضلارا جمهوری اسلامی متمرکز اولموش اساساً کوردوستاندا و زاهداندا کی، دوننلری و ایره‌لی گون بو برنامه‌نین بونلارین موردینده دانیشیب کی، نه خبر واردی، نه اتفاق دوشدو و برنامه‌لر نه جوردور. خوب، اجازه وئرین گئدک اول برنامه‌ده دئیک کی، نئچه سری خانواده‌لردن به حساب تجمعاتا ال ووروبلار. چون 25 شهریورده تهراندا و کلاً سراسر مملکتده 270 نفر جمهوری اسلامی دستگیر اولوبدور. تهراندا مشخصاً خانواده‌لر اعتراض ائدیبلر. ایکی دنه فیلمه باخاق تهراندا، منطقه‌ی افسریه، اورادا کی محل زندان یا نگهداری به حساب دستگیرشده‌لردیلر. قاییداق برنامه‌میزه ادامه وئرک. بیا بریم اون ور. نه، جواب نمی‌ده دیگه. بیشتر از به قول اون طرف خواستن اعتراض جواب. اینجا بازداشتگاه یگان امداده، تمام بازداشتگاه 25 شهریور رو آوردن اینجا. ما هم دیشب تا حالا اینجاییم، خانواده‌هامون رو گرفتن و هر کی هم اعتراض می‌کنه می‌زننش و فیلم هم نمی‌ذارن بگیریم، اینا فیلم هم قایمکی می‌دن. بلی، او فیلملری کی گؤرورسونوز، تهراندیر، دوننلری آخشام باشیدیر. او یئر کی، محل استقرار یگان افسریه‌دیر، نیروهای سرکوبگری کی، او منطقه‌ده به حساب قرارگاهلاریدیر و گویا اورادا زندان موقت‌دیر کی، دستگیر اولار کی، تمام دستگیر اولوبلار. اورادا بئله‌لرینی اساس ساخلاییرلار. دئییرلر کی، مثلاً، قویاق تعیین تکلیف ائله‌یک بئله‌لری ایله. اونا گؤره خانواده‌لر دوننلری ایکی مرحله‌ده اورادا تجمع اولدولار. الان سیز عکسلری ده گؤرورسونوز، فیلملرده ده گؤردونوز کی، به هر حال خانواده‌لر اؤزلرینی اورایا گتیریرلر و بونو ایسته‌ییرلر کی، عزیزلرین آزاد ائله‌یه‌لر. ولی خوب، بیلیریک کی، اورا جمهوری اسلامی‌نین بیر دنه پایگاهلارینداندیر. فیلملرده کی گؤرورسونوز، نیروهای سرکوبگر ییغیشیبلار بیر-بیرینین یانینا، به حساب سعی ائدیرلر اورادان حفاظت ائدیرلر. خوب، خانواده‌لرین اعتراضلاری ساعات 4-دن باشلاندی، تقریباً 2 ساعات، ساعات 6-یا چن ادامه‌سی واردی کی، خانواده‌لر اصرار ائدیرلر آزادلیقلارا کی، نیروهای سرکوبگر رژیم حمله ائله‌دیلر، تجمع خانواده‌لری بیر-بیره ووردولار و عکسلرده کی گؤرورسونوز، نیروهای سرکوبگر علاوه بر تیراندازی هوایی، اسپری‌دن ده استفاده ائدیرلر کی، مردمی ائدیرلر. ولی خوب، مردم بالاخره او گونلری مجبور اولدولار، دوننلری ده، ولی بو گونه ده گئنه فراخوان اعتراض و تجمع ائدیبلر. گرک منتظر اولاق کی، گؤرک نه جور اولاجاقدیر، به هر حال امیدوارام موفق اولالار، عزیزلرین آزاد ائده‌لر. بو فقط تهرانین موردونده‌دیر. دوننلرده برنامه‌ده دئییریک کی، کلاً جمهوری اسلامی 137 نفری استان آذربایجان غربی‌ده دستگیر ائله‌ییبدیر. یعنی بیشترین دستگیری‌لر استان آذربایجان غربی‌ده اولوبدور. بعد 97 نفر اصفهاندا، تهراندا آمار معلوم دئییل. تهراندان آمار وئرمه‌ییبلر. ولی او ائله‌سن رسانه‌های حکومتی کی اعلام ائدیبلر، او جور کی خبرلری اعلام ائدیبلر، حداقل 70 نفردن چوخ 25 شهریورده تهراندا توتولوبدور. ولی هنوز آمار رسمی یوخدور به حساب او مورد. منتها او ائله‌سن کی، دستگیر شده‌لره قاییدیر استان آذربایجان غربی‌ده، بو دستگیر شده‌لر علی‌العموم او شهرلردندیرلر کی، تقسیمات استانی‌دا، مناطق کوردنشین‌دیرلر، ولی جزء حساب سیستم اداری استان آذربایجان غربی‌دیرلر. ارومیه، خوب، ارومیه‌دیر، بوکاندیر، ارومیه، بوکان، نقده، مهاباد و تیکاب. تیکاب، بونلار او شهرلر کی، چوخ‌ترین دستگیری‌لر بورادا اولوبدور. خوب، کئچن برنامه‌لرده بیز دانیشمیشیق، دئمیشیک کی، به خاطر بویونکو اعتصاب عمومی کوردوستاندا فراخوان ائدیلمیشلر، جمهوری اسلامی قورخوردو کی، مثلاً، او مناطقده به ویژه حساسیتی کی، ارومیه‌نین اوستونده واردی، تمام طرف‌های درگیری‌لر، به قول فارسا، سعی ائدیر کی، مثلاً، قورخو یارادا، اونا گؤره بیر سری باشلاری دستگیری‌لره کی، اجازه وئرمه‌یه‌جکلر کی، حداقل اعتصابین قاباغینی آلا کی، موفق اولمادی. دونن بو برنامه‌ده فیلملرین گؤرورسونوز، ارومیه‌نین تقریباً یاریسیندان چوخو اعتصابدادیر. بو معنی‌سی وار کی، اورادا جریان بالاخره مردم ده تلاش ائدیبلر، یا تیکابدا، یا میانداددا، یا ماکودا. به هر حال بو دستگیری‌لر اکثراً فعالین سیاسی آداملاردیلار کی، بو بیر ایلین ایچینده مدام خیاباندا ایدیلر. بو بیر ایلین ایچینده مدام اعتراضلاردا وار ایدیلر. فضای مجازی‌ده فعالیت ائدیردیلر. بیر سری فعالیت ائدیردیلر، خانواده‌های دادخواه مناطقی کی، کوردنشین‌دیلر. بونلارلا به حساب گل-گئتلری واردی. هیئت‌های مختلف کی، گئدیردیلر سققیزه، گلیردیلر، یادینیزا گلیر، مهاباددا بؤیوک‌ترین تجمع‌لر کی، اورادا در گرامی‌داشت یاد جانباختگان. چوخ بو خانواده‌لر کی، اورادا شهرلر بیر-بیره یوخ ایدی، ارومیه‌ده زندگانلیق ائله‌ین مهاباددادیلار، مهاباددا آیری شهرلرده گل-گئتلری واردی، ارتباطلاری وار. بیر ده هم‌سرنوشتی به حساب وار، سازمان تشکیلاتلاری وار و جمهوری اسلامی سعی ائدیر اورایا کی، امکانی واردی. بو گل-گئتمک، بو متحد اولماق کوردله تورکون آراسیندا واردی. بونون قاباغیندا دئییل. مشخصاً خانواده‌های دادخواه کی، او منطقه‌ده واردیلار. یعنی جمهوری اسلامی سققیزین بویوروبدور، سققیزین تجربه‌سینی گؤرور، سققیز نه فقط کوردوستان، تمام ایراندان مردم سعی ائله‌دیلر گئده‌لر اورایا کی، مثلاً، گرامی‌داشت مهسا امینی‌یه. خب، بیلیر کی، جمهوری اسلامی ده حکومت نظامی ائله‌دی او کل منطقه‌ده. بو جور بیر وضعیتده ده سعی ائله‌ییر ارومیه ایله، به ویژه مهاباد. مهاباد بالاخره بیر کانون اصلی اعتراض بؤیوک‌ترین شهردیر. کوردنشین ده او منطقه‌ده تأثیراتی چوخدور، فعالینی بیر-بیرینن گل-گئتلری واردی. اونا گؤره سعی ائله‌ییر بونلارین ارتباطلارینی قطع ائله‌یه و اونا گؤره قورخو یاراتماق اوچون بونلارین چوخلارینی، چوخ خانواده، تقریباً 12 نفر او خانواده‌لرین کی، عزیزلرین مهاباددا الدن وئریبلر انقلابین طی‌ینده، ممنوع الخروجدور. عینی او جور کی، مهسانین دده‌سینی آپاردیلار ائوده حبس به حساب خانگی‌ده ساخلادیلار. یا حدیثین دده-ننه‌سینی گؤندرمه‌دی، یا یلدا آغا فاضلی‌نین، یا نیکانین خانواده‌سینی قویمادیلار گئده‌لر مراسملرین ایچینه. بو پروژه‌نی ده جمهوری اسلامی ایسته‌ییر او منطقه‌ده قاباغا گتیره، اونا گؤره ال ووروبدور بو دستگیری‌لره. خلاصه، بو 37 نفر گلرلر، بالاخره بونلارین هله بعضی‌لری معلوم دئییل. بو بیلیریک، دئدییم، به خاطر مسئله‌ی کوردوستان ترکیبی جمعیتی، جمهوری اسلامی‌نین هر جنایتی احتمالی واردی ال وورا. جمهوری اسلامی کوردوستاندا کماکان بیله‌سینین امنیتی‌دیر. کوردوستان بیر دنه سنگر انقلابدیر و فاکتور به حساب مقاومتدیر جمهوری اسلامی‌نین. جمهوری اسلامی سعی ائله‌ییر کی، به حساب بو سیاستلردن کنترل ائله‌یه. بو کی، موفق اولاجاق یا نه، بو آیری مسئله. منتها الان مهم مسئله بورادا بودور. او 137 نفری کی، دستگیر اولوبلار، بونلار دستگیر شدگان انقلابدیرلار. بونلار او آداملاردیر کی، کئچن ایللرده کورد، تورک، ارمنی هامیسی ال-اله او منطقه‌ده جمهوری اسلامی‌نین قاباغینا دایانیبلار. اونا گؤره مهمدور. تمام مردم ارومیه، مردم استان آذربایجان و مناطق کوردنشین اؤتورو هامیسی ال-اله وئره. او یئره‌جن کی، امکانلاری وار، بیر دنه اعتراض و تجمعاتی بؤیوک یولا سالالار. عینی او تجمعی کی، بیر آی بوندان قاباق خانواده‌های بازداشتی‌های تکاب یولا سالدیلار. گئتدیلر ارومیه‌ده فرماندارین قاباغیندا تحصن ائله‌دیلر. الان فضا و جو اعتراضی او جامعه‌ده واردیر. گرک بو امکاندان استفاده ائله‌یک، قویمایاق کی، به حساب جمهوری اسلامی بیزیم عزیزلریمیزی آیلار بلاتکلیف ساخلایا زینداندا. فقط گوناهلاری بودور کی، کوردو منطقه‌سینده زندگانلیق ائدیرلر. فقط گوناهلاری بودور کی، شعار وئریبلر. فقط گوناهلاری بودور کی، به حساب اعتراض و انقلاب زن، زندگی، آزادی. اونا گؤره منیم فراخوانیم، به ویژه مردم ارومیه، خوب بیلیر، تمامی زندان‌های امنیتی استان آذربایجان غربی ارومیه‌ده‌دیر. اوچ دنه زندان، زندان دریا، زندان اطلاعات سپاه، خیابان دانشکده و خیابان استادان. بونلار او مراکز کی، علنی‌دیرلر. بیر دنه‌سی ده وار، مخفی‌دیر. احتمالی چوخ محل سابق ساواک زمان شاهدیر کی، شهر چایی‌نین دالیندا. بو اوچ دنه مرکزده بونلاری ساخلاییبلار. اونا گؤره مهمدور، حتماً فعالین سیاسی بوندا جریاندادیرلار. هامی، کورد، تورک و تمامی آذربایجان کی، او منطقه واردیلار. گرک ال-اله وئره‌لر، گرک زندانلارین قاباغینا گئده‌لر، گرک دادگستری‌نین قاباغینا گرک اعتراض ائله‌یه‌لر و اؤزلرینی سازمان وئره‌لر. هم اگر اعتراض ائله‌مه‌سه، اگر متشکل ائله‌مه‌سه، جمهوری اسلامی هر بلانی مومکوندور، به حساب بو زندانلارین ازین، به حساب باشلارینا گلیر. جمهوری اسلامی بو جنایت ائله‌مکده الی چوخ اوزوندور. زندانی بیر آی سونرا زنداندا مختلف داوالار وئره بیلرسن، زندانی بعد آزاد ائله‌ییر، زندانی بیر هفته‌دن سونرا اؤلدورور. زندانینی آپاریر، قاتیریر جرایم خشن زندانلارین ایچینه، داوارلار، بیچاق چکیرلر، چاقو کئچیرر، وورورلار فعالین سیاسینی ائله. بو دا بیر دنه سیاست جمهوری اسلامی. به ویژه زندان دریا. زندان دریادا بو کثیف سیاست جمهوری اسلامی قاباغا آپاریر. اونا گؤره گرک تماماً بونون قاباغیندا دایاق. خانواده‌لری کی، او بیریسی شهرلردن، کوردنشین شهرلردن گلیرلر او زندانا، اونلاردان گرک استقبال ائله‌یک. اگر مشکل‌لری واردیر، مشکل اسکاندان توتوب دا، همبستگی‌دن توتوب، هر نه بیلم، تمام امکاناتی گرک الیمیزه سالاق کی، به حساب بو عزیزلری زندانلاردان چیخارداق ائشییه. آمما خوب، دئدی، آذربایجان غربی‌دن سونرا 97 نفر، 97 نفری ده اصفهاندا توتوبلار. اصفهاندا بیلیرسینیز، کانون اعتراض، به ویژه فولادشهر. فولادشهر، اورا کی، مهسا موگویه بیله‌سینه یئنه، هه، سمیروم، استان اصفهان، او منطقه‌لرده کلاً، فولادشهر، فولاد مبارکه، بو شهرلرده کی، اعتراضلار وار و اعتراضات پل خواجو و کی، بیمارستان امین. به حساب پرونده اصفهان کی، یادینیزا گلیر، نئچه نفری محکوم ائله‌دیلر، اعداما وئردیلر. کلاً اورادا دا الان بیر سری، 97 نفری توتوبلار. اورادا دا مهمدور، خانواده‌لر سعی ائدیرلر کی، به حساب عزیزلریندن خبر تاپالار. و آیری استانلاردا کی، دئدیگیم کیمی، تقریباً 100 خورده‌ای نفر توتوب. کلاً در مجموع او اخبار و گزارشات کی، به حساب منتشر ائتدی، روزنامه‌ی شرق بیر دنه گزارش وئریبدی. دئییر کی، رسانه‌های حکومتی و فرماندهان نیروهای سرکوبگر ایندیه‌جن 260 نفر دستگیر اولوبلار. تهرانین دستگیرلریندن دئدیگیم کیمی هله خبر یوخدور. اونا گؤره مهمدور کی، به حساب بو مسئله‌نین دالیجا دوشک. کانون وکلا، کمیته پیگیری وضعیت دستگیرشدگان، کانون وکلای آذربایجان شرقی، غربی، استان کردستان و ایلام و کرمانشاه. بونلار او فعال‌ترین بخش و زادلار. حتماً اونلارلا تماس آلین. حتماً گئدین، خبر وئرین، دئیین کیمیز، هاردا، نه زامان و نییه دستگیر اولور. اونا گؤره بیر دنه بؤیوک کارزار اجتماعی، خانواده‌لر و تمام فعالین سیاسی یولا سالار کی، به حساب فشار گتیرر کی، به حساب بو عزیزلریمیزی زنداندان آزاد ائله‌یک. خوب، بو موردده بحث چوخدور. بیزیم یاواش-یاواش برنامه‌میز یاریسیندان کئچیر. منتها بو برنامه قسمت سومده، بخش سومده بیر دنه کلیپ انتخاب ائله‌میشیک. بو کی، بو 25 شهریورده نه کئچدی؟ 25 شهریور سالگرد به حساب انقلاب، قتل حکومتی مهسا امینی ایدی و آغاز انقلاب زن، زندگی. بو کلیپه ده باخاجاغیق. بو کلیپدن ده سونرا بیر دنه فراخوان گؤره‌جه‌ییک. فراخوانی بو کی، آیت‌الله قاتل بو گونلری صبح یولا دوشوبدور، گئده سازمان ملله، اورادا نشست سالانه‌ی سازمان مللدیر، قراردیر به حساب اورادا سخنرانلیق ائله‌یه. اورادا دا حزب کمونیست کارگری و تمام مخالفان جمهوری اسلامی بو گونلری ناهاردان سونرا یولا دوشورلر. صاباح کی، 19 سپتامبردا اورادا قراردیر تجمعات ائله‌یه‌لر. خوب، بو توضیحاتلا بورادا من یاواش-یاواش برنامه‌دن چیخیرام ائشییه و هم صحبتلریم قوتولاندان سونرا سیز فیلمی گؤره‌جه‌یسینیز و سونرادان حساب آفیشی. خوب، بورادا من محمد شکوهی و همکاریم صدف قوروش‌نیا سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیریک. ساغ قالین، تا گلن برنامه‌یه‌جن.